كيتردأني أبهلم زبالة فقرو بسودقكو أبزا سومون زيا حانت عدل كبكي إذا زبلك وسانا انت زي وسين كيلو أتريرو مستزاربني أنا جمع سلامتا أي رسعهن فتوات خطاتلتين كوعب سلام متأخم للو معلت حيزلكم زمتأخم مدب انتاي تمخرون زبل حانت حافتي أب كومنت صحافة لي سانتا أي حيزلكم مزي كم تقول جيزي أنا زانتا أم بيوم سودقهم حسابي كافلايه نسخاتكمون زانتا حافتنا سامعكم سودقهم حسابكمون مخرخمن أب كومنت نخسفر لا أقدمه بتحتنا كلها بوكم يفوتو نبزنا إذا حفتنا زانتا كبلكم لايك شير سبسكرايب مقواري ترسعوا سناي مكتسال إذا إذا حفتنا زانتا كم زيات بل سلام أبي كم يتخوني أنا أدنى غيتك إيه الناس رحقوا كل جزئية سمع جيرة سمعوا حساباتكي بطعم نفعت هواني خي كزلوا له أبي يغني لي حفتي بطعم يزمسكن إن بقرنا بقدايا كاتو أنا جنا عصرت شومنته عدم أي زلو كذي أبعد إنها اللهوجن والعسرة الشدشته عمت كاللهو حدا ود سفرنا قلعان فغري حتى نمو يا أبيو كابو تاني حجن ولا قال أتولي إلوني كابو أنا لا قال يخونني كصبيه كأيه كسكع زعبي إليو نسون كمو إلوني كابو أيضا جوخن نسدة تمريحة أملاخي مسكن بسلاماتي دوي للو دحنا ديخا إليو سلاميه بتشاي نافقك يبلني الشيلة تشاو نبهال لا دحر شدشت ورحي دويلو عركيا حسكيت أليمكني إلوني أنا أيت ألم خوان من يكم إلكا إلى سلك عزيو مليسو ارتحاتيتني الشيلة تقبليو كابو دحر سومنات تفكر الندو إلوني أنا قعازي تتصبخ وحتى خوينني بفرحي أنقد كده زفرح إن مخنيات كعا أنا نعو أيفكرون بزي فلات أيك على أتيلو نيره كابو أيفكر كاني لما اللي سلو قال زاق حبا أنا كو درو كم تتألمني فليت أيان يرأيلون تتصراريفنا بلوك عزيو بخالا أكاونت مزيو يكرتا سمعتاوي كوين أي تصريفة كإيلوني إشي إليو كابو جن تناسيحة دقيمة بلوك عزيو بدحريو أيضا قوين نسدات مزيو سميعة سدات مساعات هيجن أيضا ولا ليل تساتيلو أنا خعامس وفغرس لزي باللي تحاويسة انكو عزيدو ولا ليلة كابو أبي حدا ود مهرتي زنبرة ولعة بصحف نتصححف نتجاول كل تعامتنا غيرنا بقى قد فيو أبي فقراس يتصححف وصحفينا نتصححف بقى قالاتو دسك بلو معتيوم بطعم إيو زخبرني كي دول الليل كي صحف الليل كوعل مالت بزاتيو بقى يفتوك إيه ناتي كتكون إيه زدلي إيو زبلني أنا خعا مسمر انتوازيوم لبي يلان اندعي فغردي حيزن انيو ولا سئلا لإله كسكع زقرمية زحسب نسوون كمو يزبلني إنا أبييد حرخلت عهمت أبزي فولت فغري أتيني كزقد نسيكونن زجان غن زلو اندعي انتاي كم زخونة تفاتو ندو إلني أو إليو تفكر الندو إلني ملسي يلان تسات إله ين يفكر إيه بلي أنا يفكرك إيه يفتوك إيه قبل بي عبي بوتا قالك إلوني تسات إله بلي حادث ومن عدل هباك النيخو ملسي حزكي تنحي إلوني انتاي كم زو سنجانيوني بجاخي أبيي قال مخرني اتقلعا طعويو جن اتقدم قال زااتو كل غلعا دقمينا بهوتي كي مصئ يفرح له بجاخا أبيي كابخن كابتخاتاتل تخن مخري يدلله بقى أبزي فولطو وطرن ጭንቀትን آتي الشي أنا لا يفكرك أيه إلا دوك الدواولوس كاب هوتي كوصو ጨኪነ أيفكركان كيبلولا يفكر أيه إنا مخرخي يدلين له بماريام كي كيتحالفني أبيي حدا سومن إيو عدو الهيبني حاوي إنا بلكي تقود إن اللخي إخي وسانخي نقارني إيو إلوني بسترفة كاتسللو أبيي سبيليو زانتا كبرت حفتي أنا كما خرك زدلي كما جيركي خي حق أن يفق أرديو قبل عليك حق أن يفق أرديو زلو ولس كم زقدامي كوم جيركي فتوى كايلكي تخكلني سمعيت كم استزارب كيو كوم عينت مرير زوردة صرفي زورور الكعينت حق زي كونوي سمعيت راح زلو سمعيت قوضات زي خيل عينت وديو هم جيرك تفلتيه تخيل الزبل زي قدو نعهون زي قدو نجرجن كمي عينت ود مخان من مخانو حق زخلو فتناتات كنجركيه قدم يون السخي ولا 10 شومنت عد ما يخزلخي 10 شومنت عد مهلت مهرانكم هرو خلو نحرات كتاتو خوينكم حدا كاف تحوز بهالعدمي بزح منسي زقاقيلو زود قالو قدمي بزح تمكرو ناي هيوت تمكرو بزح نغرات كيرأي خيغنازبه اب زخونه درجه نيروسي ناب درجه بسلت زشغاغر لا 10 شومنت
እንድሕር ዳ ከይተጋገየላ ሓሊፉ ናብ ደረጃ ብስለት ዝሸጋገረላ እያ ትበሃል እንድሕር ዳ እታ ዓድመ ንሳ ወዲቑላ ግን ኣብ ውድቀት ተእትዎ ዝኾነ ነገርሲ ከመዛዝነሉ ዘይኽእል ከምዚ ብጣዕሚ ጽቡቕ ኣጋኒኑ ዝኾነ ዝነኣሰ ጽቡቕ ነገርሲ ኣጋኒኑ ዝርኢ ዓይነት ናብ ሕማቕ ነገር ዝደፋፍኦ ዓይነት ዕድሚ ምዃኑ እዮም ዝምህሩ ብሓፈሻ ካብ ዝኾነ ደረጃ ናብ ደረጃ ብስለት ትሸጋገረላ ብፍላይ ተዘይተፈቲንካላ ኣስተውዒልካ ተጠንቂቕካ ተሓሊፍካያ ናብ ደረጃ ብስለት ትሸጋገረላ እንድሕር ወዲቕካላ ግን መብዛሕትኡ ግዜ ካብተን ሓዊ ዝበሃላ ዕድመታት ሓደ ዝኾነ ትወድቀላ እሞ ድሓር ትጠዓሰላ ዕድመ ተባሂላ እያ ትፍለጥ ማለት እዩ ስለዚ ንስኸውን ኣብዛ ዘለኽያ ደረጃ ኮይንኪ ብጣዕሚ ክትጥንቀቕ እዩ ዘድልየክ ሕጂ ማለት እዩ ሓደ ኣነ ከም ኣነ እንድዒ ካልእ ሰብ ከምዚ ናተይ ዓይነት እምነት ይህልዎ ዶ ኣይፈልጥን እዞም ብጣዕሚ ዝተጋነነ ምቁር ቃላት ዝዛረቡ ጥዑም ቃላት ዝዛረቡ ሰባት ማለት ሲ ኣብ ዝሓፀረ ግዜ ንባዕሉ ሲ ዝኾነ በቃ ብዙሕ መፅዋዕታት ብዙሕ ቃላት ብዙሕ ግጥሚ ክኸውን ይኽእል ዝውድስ ዝገጥም ዝኾነ ኣለምሽ በቃ ብጥዑም ቃላት ብፍቕሪ ምግላፅ ብምውዳስ ዝኾነ ሰብ ዘጨናንቕ ዓይነት ተግባር ዘለዎም ብኣካል ተኾይኑ እውን ከምኡ በቃ ከምዚ መሬት ከይትንክፈኪ ኣብ ዝሓፀረ ግዜ ኮይኑ ግን መሬት ከይትንክፈኪ ዓይነት ዝኾነ በቃ መጠኑ ዝሓልፍ ከምዚ ኣብ ፊልም ንሪኦ ዓይነት ዝሕብሕቡ ዝንከባኸቡ ገለ እንድሕር ዳ ኮይኖም ሲ መብዛሕትኡ ግዜ ከምዚ ድራማ ዓይነት ባህሪ ዘለዎም ኣምሰሉታት ዝኾነ ዓይነት ሰባት መሲሉ እዩ ዝስምዐኒ ማለት ሓቀኛ ፍቕሪ ከምኡ ገይሩ ጥዑማት ቃላት ኣይዛረብን ኣይገጥመልካን ኣይውድሰልካን ወይ ኣየድንቐካን እቲ ዝግበአካ ነገር ኣይህበካን ወይ ኣይገብረልካን ኣየርእየካን ማለት ዘይኮነ ሲ ኣብ ዝሓፀረ ግዜ ምሸሎ በቃ ፍቅረ ሞይተ ኢሉ ከምዚ ዝኾነ በቃ ፍልይ ዝበለ ነገር ዘርእየካ እንድሕር ኮይኑ ዝተጋነነ እንድሕር ኮይኑ ኣምሰሉ ዓይነት ወይ ንድራማ ዝኾነት መዋጥር ናፍታ መዋጥር ንሳ ንኽእትወካሲ ዝጥቀመሉ ሜላ መሲሉ እዩ ዝስምዐኒ ሓደ ካብዘን ከምዚ ኢለ ምስ ወለድኩ ከምዚ ኢሉኒ ምስ ጠነስኩ ከምዚ ገይሩኒ ከምዚ ገይሩ በዲሉኒ ካብ ዝብላ ክሰምዐን ከለኹ ካብ መብዛሕትአን ካብ ዝረኽቦ ነጥብታት ኣብቲ መጀመርያ እግረን ዝሓፅብ ፀጉረን ዝምሽጥ ከምዚ ብጣዕሚ ዝሕብሕበን ክደዋወሉ ተነይሮም ማዕዶ ተነይሮም ከምዚ ናይ ሕጂ እውን ዝኾነ በቃ ብግጥሚ የለ ብዜማ የለ ዘጨናንቐን ዓይነት ከምዚ ዓይነት ሰብ ከኣሎ ድዩ ክስካዕ ዝብላ ኣብ ዝሓፀረ ግዜ ዝገረማሉ ዓይነት ሰብ ከም ዝነበረ ክዛረባ ይሰምዐን ማለት እዩ ንኣብነት ኣብ ዝቐረባ ግዜ ናብ ፌስቡክ ተፖስቱ ዝነበረ ሪከርድ ሰይሩ ዝነበረ ንሽሕን ሚእትን ደቂ ኣንስትዮ ኣብ መሰንጀር ዝገጥመለን ንስኸ ማለት ከምዚ ኣማርኛን ትግርኛን ንሓወሰ ዝገጥም ዝነበረ ብዙሓት ስክሪንሾት እናቐረፅክን ፖስቲትክን ዝነበርክን መሰንጀርክን ትፍትሻ ትረኽብኡ ስክሪንሾት ቀሪፅክን ትፖስትኡ በቃሲ ብጣዕሚ ብዙሓት ቁፅሪ ዘይብለን ደቂ ኣንስትዮ ዝዝይመለን ዝፅሕፈለን ዝገጥመለን ዝነበረ ስክሪንሾት ቀሪፀን ዘምፅኡ ርየ ኣነ ብጣዕሚ ተገሪመ ነይሩ ብዙሕ ሰብ ዘገረመ ቆልዓ ነይሩ ሕጂ እዚ ሓቀኛ ባህርያት እዩ ንኹለን እዩ ዘፍቀረን ክትብሎ ሰይትኽእል ስለዚ እዚ ግርህ ዝበለት ጓል ተጋጥሞላ ከምኡ ገይሩ ክፅሕፈላ ከሎ ከምኡ ገይሩ ክገልፀላ ከሎ ከምቲ ዝገልፆ ንሪኦ ዝነበርና ጥዑማት ቃላት ሲ ከምኡ ገይሩ ይገልፀላ ኣሎ ሓንቲ ግርህ ዝበለት ጓል ትኸውንላ ሲ ኣበይ ደረጃ ተወድቕላ ሕሰብዎ ስለዚ ቀንዲ ክትጥንቀቑ ዘለክን ካባክ ጀሚረ ጥዑማት ቃላት ጥራሕ ርኢኽን ኣይትፅደፋ ቃላት በቃ ካባየ ጀሚሩ ንሕና ደቂ ሰባት ዝቐለለ ነገር ቃላት እዩ ብኢድካ ምፅሓፍ መልሓስካ ምዝራብ ኣሽሓት ቃላት ምድርዳር ኣሽሓት መፅዋዕታት ምምፅዋዕ ዝቐለለ ነገር እዩ ቃላት ጥራሕ ርኢኻ ብካልእ መንነቱ ከይረአኻ ኣብ ፍቕሪ ምውዳቕ ብጣዕሚ ክትጥንቀቐሉ ካብ ዘለካ ነገር እዩ ኢለ እየ ዝኣምን ማለት ሓቀኛ ፍቃሪ እውን ክኸውን ይኽእል ብልቦ ፍቂርኪ ኩሉ እቲ ዝዛረበክ ዘሎ ቃል ብልቡ ክኸውን ይኽእል እዩ ግን ካብ ይኸውን ኢልካ ካብ ብምሉእ ልብኻ ምእማን ግን ተጠንቂቕካ እንታይነቱ ምርግጋፅ እዩ ዝበልፅ እየ ዝብል ስለዚ ካብዛ ናይ ዝሓፍተ ዛንታ ኣነሲ ሓደ ዝፈራሕክዎ ነገር ኣብዛ ሰሙን እዚኣ መልስ ተዘይሂብክኒ ኢሉ ኣጨኒቑኒ ንሓንቲ ሰሙን ጥራሕ ዕድል ሂብኒ ዝብል ምስ ረኣኹ ማለት ኣጠራጢሩኒ እየ ኣነ ንባዕለይ ስለዚ ሓደ ሓቀኛ ኣፍቃሪ ሓደ ዝተረጋግአ ሓደ በሳል ወዲ ተረጋጊኡ ናይ ምውሳን ኣለዉ ምሽ ሰባት ክፍቅሩ ተኾይኖም ወይ ዝኾነ ውሳነ ክውስኑ ተኾይኖም እውን ተረጋጊእኻ ናይ ምውሳን ባህሪ ይብሎምን ክፈላለዩ ተኾይኖም ዝኾነ ዓይነት ህይወት ክጅምሩ ተኾይኖም እውን ተረጋጊእኻ ኣገናዚብካ ሓሲብካ ናይ ምውሳን ባህሪ ይብሎምን ድሓር ምስ ሓለፈ የሙና ተጣዓሱ ዝነብሩ ማለት እዩ ስለዚ ሓደ ጉድለት ብስለት ክህልዎ ይኽእል ፍቕሪ ዘይኮነ ልባዊ ፍቕሪ ዘይኮነ ስምዒታዊ ፍቕሪ ክህልዎ ይኽእል ካልእ ከዓ ከምዚ ክገልፀልክ ፀናሕዎ
ናብ ከምዚ ወጥመድ ወይ ከዓ መፃወዲ ዓይነት ንኽእትዎ ኪሉ ዝጥቀመሉ ዘሎ ክኸውን ይኽእል ጥዑም ቃላት ትብሉ እየ ዘለኺ ስለዚ ንስኺ ሕጂ ክትፈልጥዮ እንድሕር ደኣ ኮንኪ ክትፍትንዮ ዘለኪ ፈተና ኣብዛ ዝሃብካኒ ሓንቲ ሰሙን ውሽጢ በቃ ብጣዕሚ ተጨኒቐ ማለት ኣብ ልዕሊኻ ፍቕሪ ድዩ ዘለኒ ፍትወት ድዩ ዘለኒስ ንነብሰይስ ንባዕለይ ሓቲተ መልሲ ክትምልሰለይ ኣይከኣለትን ንባዕለይ ግልፂ ክኾነለይ ኣይከኣለን ስለዚ ተወሳኺ ዕድል ሃበኒ ተወሳኺ ግዜ ሃበኒ ሓሲበ ንዓኻ እውን ፅቡቅ ገይረ ክፈልጠካ ፅቡቅ ገይረ ክንላለ ይደልየ ኣደፋፊእኻሲ እንታይ ዓይነት ስምዒት ከም ዘለኒ ክፈልጥ ስለዘይከኣልኩ ኣደፋፊእኻ ዘይኮነ ግን ተረጋጊአ ግዜ ወሲደ ሓሲበ እየ ኣብ ውሽጠይ ዘሎ ስምዒት ፈሊጠ ክምልሰልካ ዝደሊ ኢልኪ ንገርዮ እንድሕር ደኣ ዝበሰለ ወዲ ኮይኑ ማለት ኣገናዚቡ ክሓስብ ዝኽእል ልባዊ ፍቕሪ ዘለዎ ወዲ ኮይኑ ግዜ ተወሳኺ ግዜ ክበኪ እዩ እንድሕር ደኣ ካብ ኩሉ ነፃ ኮይኑ እንድሕር ስምዒታዊ ፍቕሪ ወይ ከዓ እንድሕር ሓሶት ኮይኑ እዚ ዝዛረበክ ዘሎ ቃላት ጥራሕ እንድሕር ኮይኑ ግን ክሓርቕ እዩ ክበኣሰክ እዩ ክቕየረክ እዩ ሓሳቡ ከም ዝኾነ ትፈልጥ ኣለኺ ውሳነ ትውስን ኣለኺ ካብ ሂወትክ ተውፅእ ኣለኺ ማለት እዩ እንድሕር ደኣ ተወሳኺ ዕድል ዝህበክ ኮይኑ ብውሳነኺ ብጣዕሚ ዘይሓርቕ ውሳነኺ ዘኽብረልክ እንድሕር ደኣ ኮይኑ ግን ብሓቂ ከም ዘፍቀረኪ ሓደ ምክንያት ትርኢ ኣለኻ ማለት እዩ ካልኣይ ከዓ መብዛሕትኦም ሓሰውቲ ሰባት መብዛሕትኦም ዝኾነ ንመፃወድያ ናይ ድራማ ዓይነት ባህሪ ዘለዎም ቃላቶም ወይ ካብ ተግባራቶም እንድሕር ኮይኖም ሎሚ ዝተዛረብዋ ድሕሪ ወርሒ ወይ ድሕሪ ሰሙን ኣይደግምዋን ስለዚ ንስኺ ትገብርዮ ዘለኪ እተን ትማሊ ዝኣትወልክ ዝነበረ ቃላት ወይ እተን ትማሊ ዝኾነ ዝዛረበክ ዝነበረ ወይ ካብ ሕሉፍ ሂወቱ ወይ ካብ መጻኢኡ ዝምነዮ ወይ ዝዕለክ ዝነበረሲ ድሕሪ 2 ሰሙን ድሕሪ ድሕሪ ወርሒሲ ይደግሞ ደ ዝብል رأيو أنا صاري نحر دا كم قليل كحاتي تكيوسي قلت فيلو زملسو نحر كوينو بحق تزاري وكنيرو حقيو نحر دا قا زبل كوينو حاسي ويك عكال زاربك تخوينجن حاسوتي زاربك نيرو تخكل أيقونن سلازي أبعت رأيو مالتيو كال إدماغ ترأيو زلك نجار علامة علامون حلمتاتكن حلمون بهجي يمساسل دو انت عينت بهج اللو انت عينت حلم اللو انت عينت بهريات نمصايو انت يحسب اب مصايو اب علام او خن عخي كاتكدو تعللو خلهم كاوخع حادق تريو زلكي كاب قالاتو زحالفه مننتو اصنعي انت عينت مننت اللو انت عينت بهريات اللو قالات راح يكونن هيوت كنبرك زخيل قالات راح يكونن صباح مسو هيوت كتمسرت خلخي حدار كغبرك زخيل مننتو يمسخ زنبر مننتو ختصنع زلكي قدم زخون عينت وسانه موسانكي قدم بملؤ لبخ مانك خمس حج امين كي زلخي مننتو ارغاغصي بهرياتو ارغاغصي بحفشه از كل خገልጸልክ ጸናxو ارغاغصي ካው ተረጋጊኺ ወስኒ ተቀዳዲምክ ሙሉእ በሙሉእ ምእማን ግን ከይትጉድኢ ተጠንቀቂ እየ ዝብለኪ ክብርት ሓፍተይ ንሎም ማዓልቲ ዝነበረትና ጻንሒት እዚኣ እያ ትመስል ኣብ ቀጻሊ ቪድዮ ክስካዕ ንራኸብ ሰሰናይ ናዕኹም ባይ ባይ